نعرہ تکبیر سب مل کے بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام بلند بولو نعرہ حیدری سونا نعرہ حیدری اچھا نعرہ بہت بڑی عظیم خوشی مزمل دا مالک توہا دا مالک یاسین دا مالک امام الانبیاء رئیس الانبیاء نفیس الانبیاء حسنین دا نانا زیب زمانہ کن تو پہلے نبی او بادشاہ محمد جڑا تورے تا قرآن بولے تا قرآن سمے تا قرآن شکل کروٹ تبدیل کرے تا قرآن بلکہ قرآن جہاں دے حق اچھ قصیدہ ہے وہ سونے دی آمد ہے جشن میں تمہیں بڑا سونا سنوا منا ہے تُسا جتنے بیٹھے ہو میں ایک زندگی دا یادگار جشن سنوا سنوا کیونکہ میرے گھر دی گھر لے تے گھر دی گھر لے گھر لے ہم زیادہ پتہ ہو کیونکہ گھر اور در کا فرق جو ہے نا اس کے اظہار تشکر ہر وقت ہر مسلمان کر رہا ہے یکم عام الفیل میرے دل چاہتا ہے پچھڑے بندے بہر گئے نو بھی آ بن جائے کچھ ماحول بن بن جائے یکم عام الفیل 570 عیسوی 17 ربیع الاول نماز تہجد وقت مخدومہ صدیقہ رضیہ مرضیہ جناب آمنہ بن وہاب دی جھولی مزاج ملاونا بھائی مزاج ملاونا کیونکہ میں اپنی مہذب ملت نو کچھ دے کے جاونا چاہندا فقیر سیداں بارہویں پشت بہن بیراد مدار خانہ آمنہ بن وہاب دی جھولی ایک شہزادے دا ورود ہویا جڑا جناب عبداللہ دا چانے جناب عبدالمطلب دا پوتا ہے جتنی کے بان دا نا جناب عمران سبحان اللہ اپنے آپ نے تھوڑا نہیں سمجھنا جڑے بندے چوکاں کھلوتے ہیں جڑے بلے میں نات شروع کرنی ہے پنڈال فلو سے میں تو انہوں ایک انوکھا جشن سنوا منا تو انہوں خیار ہویا تھا اللہ بات شاہ تو کوئی سلامت رکھے چودہ جا فری شاہ پہ نیت تو ہوں دے نیت ٹھیک ہوئے ایت اللہ جبال دروازہ جا دیا جا مدے اللہ انہوں نے نوکرن اتنی اختیار دے چھوڑے نیت ٹھیک ہوئے ایک لہن نہیں دے دا دوچھا چڑھ نہیں دے دا ملکی یا علیہ کے کرو ایک بندہ کے نعرہ حیدری طاقت نال یا علیہ کھو دی وجہ بندہ یا علیہ کے تے بندہ عزتدار بنتا ہے بندہ یا علیہ کے تے بندے دی تنگ دستی ختم ہوں دیئے بندہ یا علیہ کے تے بندے دی نسل پاک ہوں دیئے بندہ یا علیہ کے تے بندے دے شجرے شک نہیں رہا دا بندہ یا علیہ کے علی تے احسان نہیں بندہ اپنی ماں دی صداقت دی گواہی دینا ہے مزاج ملا کے زندگی دا پتہ کوئی نہیں تہر برادہ حکمہ دیر ساری مصروفیات چھوڑ کے لگا آیا میں جشن ٹھیکے تے نہیں پڑھنا بھئیڑی کا شب پکائی ودا ہی تھائیں تو انہوں سڑا مجھنی میں یہ نہیں پڑھنا ہے گلہ تھوڑی ہوئے محکم ہوئے الحمدللہ تے وجناس دے جدہ فندہ محمد آتا ہے قرآن محکم آئندہ ہے مزاج ملا میں حسین بیمار آدھی ہوئی مزمل دا مالک توہا دا مالک یاسین دا مالک انما یرید اللہ دا مصداق او نبی آیا جڑا تورے تا قرآن ہے او نبی آیا جڑا بولے تا قرآن ہے او نبی آیا جڑا سمے تا قرآن ہے او نبی آیا جڑا کروٹ لائے تا قرآن ہے او نبی آیا جڑا سردار مکہ ہے او نبی آیا جڑا سردار مدینہ ہے او نبی آیا جڑا نو کردنا علی ہے او نبی آیا جڑا حق قرآن قصیدہ بنے آئے او نبی آیا ممبر دیگر سمیں جڑا امام الانبیاء ہے رئیس الانبیاء ہے نفیس الانبیاء ہے حسنائن دا نانا ہے زیب زمانہ ہے تھوڑے تھوڑے گیا ونے تھوڑے تھوڑے گیا ونے تو سمیں تھوڑی منت کرے دا
کوئی ماحول بناؤ تھوڑے تھوڑے کے آو سلوار دی پردے آؤ میں بہت بڑا وعدہ کر چھڑے فقیر سیدا بھائی میں محبوب بھائی دے گھر جشن دیواروں تے لکھ چھڑنا میں دلاں تے نقش کر چھڑنا بطول دے بابے نو اللہ عزت اتنی دیتی اللہ کل شہن قدیر اللہ پی اکبر او میرے بندے میں لوہ بنائی ایندی خاطر میں قلم بنائی ایندی خاطر میں کرسی بنائی ایندی خاطر میں آسمان بنائی ایندی خاطر میں زمین بنائی ایندی خاطر میں جن بنائی ایندی خاطر میں انسان بنائی ایندی خاطر میں پانی وچ روانی چلائی ایندی خاطر میں منبر دی قسم اللہ پیا فرمائندا میں جنت بنائی ایندی خاطر میں دوزخ بنائی ایندی خاطر اللہ پیا فرمائندا جیڑا اے دا عاشق ہے او میرا بندہ ہے جدا بندے نے پتہ لگا جے لے عاشق ہے او میرا بندہ ہے کیڑا بندہ ہے جڑا مینوں آدھا میلاد تے ول نہیں آندا بولن دا سید دی صدر زمین تے نہ ونجے جڑا رحمان دا بندہ ہے سچ جاوے جڑا عاشق رسول ہے میں ایک صدر تواڈے حوالے کرنا چاہندا امین سمجھ کے تواڈے نال گل کرنا چاہندا بندے آ دل میلاد شیعہ نہیں منایا مینوں منبر دی قسم پہلا میلاد جناب علی دے گھر ہویا ہے ریایت علی ہوے تے میرے نال بولنا ہی نہیں ریایت علی میں ذاکر ہی نہ مزدوری چنگی ہوے تو اللہ حق بندا ہے پہلا میلاد ہویا علی دے گھر میرے کول پوچھو اس میلاد دا میزبان کون اس میلاد دا ذاکر کون او میلاد کہندا ہویا میں منبر دی قسم میلاد دا ذاکر رحمان جیڑا میلاد دا میزبان او جناب عمران مزاج لگدا ہندا طبیعت لگدی ہندی اج تے میں تون چڑھے دکھ لو میرے جشن تک لے گئے ٹائم میرا 12 بجے آ بھائی جتنے ذاکر سیانے نو تنے بانی سیانے اے ممبر دی عظمت دی قسم میں حقیقت بیان پیا کرے دا لیکن ہن اگلا کام تے گیا جڑا کام ایتھے میں کرنا ہے او تے انج کراں بھائی ولد سال یاد رہے مزاج ہے رحمان ہا ذاکر تے بانی کون آ جناب عمران بھائی جان جعفری صاحب بندے آ دین اس عاشق رسول ہیں دو روٹیاں دے کے بندہ عاشق بن ویندا ہے عاشق بندہ اودا بندا ہے موت والا بستر ہوے عاشق نو آدن جڑا اپنا پتر سما چھوڑے تے عبداللہ دا پتر بچا لوے جڑے نسل والے بندے بیٹھو گل سنیا ہے زندگی دا پتر کوئی نہیں بندے مفت دے عاشق بنے ودن عاشق بننا سوکھا ہے بندہ عاشق بندا ہے تے گھر لوٹاونا پوندا ہے دنیا دی تاریخ پڑھ لے دادا بنے عاشق محمد دا تے پوتا بنے عاشق اللہ دا دادے اپنے پوتر نہیں بچائے پوتے اپنے پوتر نہیں بچائے اجت تے بندے جڑے دا کھلا جڑے بندے گلیاں چ پھردے ودے نوں ہم سڑے دا کھلا بھائی عاشق ہوندے کیویں عشق دی منزل کیا ہے بھائی جان ایک لائن پڑھنا چاہندا یہ حالت ہو گئی ہے عقیدہ کے کرینے میں بلے ہاں لکشی بھائی پہلی لائن پڑھ کے تیرا معیار کیا چیک کریں نا یہ حالت ہو گئی ہے عقیدت کے کرینے میں عقیدت کے کرینے میں کبھی دل میں مدینہ ہے کبھی دل ہے مدینے میں کوئی بندہ تو جشن سننے نہ لئی بیٹھو سی میں بسم اللہ کراں لائن میری سنیں یہ حالت ہو گئی ہے میں کہہ دی منت نہیں کرنی یہ حالت ہو گئی ہے عقیدت کے کرینے میں عقیدت کے کرینے میں ہتھے میں عاشق رسول ایک نظر آیا تے میں گل او دے نال کریندا پیاں یہ حالت ہو گئی ہے اپنی عقیدت کے کرینے میں کبھی دل میں مدینہ ہے کبھی دل ہے مدینے میں کبھی دل ہے مدینے میں کبھی دل ہے مدینے میں اکثر انگلیاں چومنے آتے ہیں فرشتے میریاں فرشتے میریاں او دی وجہ محمد لکھ دیا ہے میں نے انگوٹھی کے نگینے میں ایک بندہ آکھے نارا حیدری طاقت نال یا علی آکھیا کرو یا علی چنگیا ماما دے پتر آ دل جے دی اج آمد اس کول کہے بندے پوچھیا بتول دا بابا یا علی کیڑی زبان تے ہوندا ہے دین دی جگی ڈھیر ہوے مولا فرمایا نہیں دین دے رقبے ڈھیر ہوے مولا فرمایا نہیں دین دے کول گھوڑے ڈھیر ہوے مولا فرمایا نہیں جیڑا سردار وڈو ہوے مولا فرمایا نہیں
ہائے مولا تے تیرے بھرا علی دی محبت کہنے دل وچ مولا فرمایا جیڑا نکاح والی نہ ہوے تھوڑے تھوڑے اگے ہو گیا تساں وی اگے ہو ماحول بنے تہاڈا تبھی تے لگیاں اللہ کبھی اللہ کی ادا مان رہی ہے ہر شاید تجھے ہر شاید سے جدا مان رہی ہے سرکار دو عالم تیری عظمت پہ ہے قربان دنیا تیرے نوکر کو خدا مان رہی ہے کرو میں تہاڈی نگری چ آیا نا میں مکانا دی چھتر تے عمر بنین دے چن دے علم دی چھت کیڑا بندہ جڑا آدا میں زاکر نال بولن دا طاہر خان ول نہیں آندا پورے ورلڈ وچ میں نوکری کیتی ہے میں بیٹ بھرا دا منہ ہرا دا زاکر نہیں میں کوئی زندگی عطا کیتی ہے میں ایتھے مکانا دی چھتر تے علم ویکھے تے میں گادی رکائی ہے میں عزیزان نو آکھے بغیر سنو میری انہاں کہ قبلہ دسو میں آکھے اے ولا والاں دی وستی ہے اے ولی والاں دی وستی ہے بابا جڑی وستی اتے پانچ سات علم چھوڑ دے نظر آویں اشارے کر کے لوگ آدھن علی والا دی وستی ہے مزاج لگتا ہوں تو چار گھنٹے جشن سنی بیٹھے تو فقیر سید تو نہیں سنواونا تو پتہ لگنا جشن شروع ہی ہونا ہوا اجا تو جا میرا کھاڈ ہے میں اسی دیکھا لگ رہا بابا عطا دیکھی تو فقط رب کی دیکھی گھر ونجے بستر تے فقیر سید کی گل سوچے میلاد جو منایا گیا فقط اتنے تسا نہیں منایا عرش مولا تے ہی منایا گیا زمین تے ہی منایا گیا گھر منایا گیا اللہ دے گھر منایا گیا حسین دے گھر منایا گیا پھول بتیاں نال منایا گیا پھول بتیاں اوندا لائے کر جتا دل صاف ہوئے کیا بات اے میلاد دی وجہ کیا ہے بھائی جان دعا کرے عطا دیکھی تو فقط رب کی دیکھی سچا میں بھائی عطا دیکھی تو فقط رب کی دیکھی ورنہ کون دیتا ہے کسی کو محبوب اپنا سبحان اللہ تھوڑا جیا ہور میں جناب دا پلیٹ فارم مضبوط کر کے نعت شروع کرنی بھائی او جڑی پنڈال اچ خالی جہ پئی میں تے دل چاہندا فقیر سید اوپر کر لو تہاڈا ہی مزاج ہے اگلے جشن پتہ نہیں میں پہنچا نہ پہنچا تانوں میں 35 نعت سناونی دل ہے نا تہاڈا میں بسم اللہ کر جدوں سونے دا ظہور ہویا تاریخ پڑھیا ہے دما تو ساکے پڑے 14 ستارے پڑے من ممبر دی قسم میری تلی واٹ بھی جاگری نہ ہوں جدو سونے دا ظہور ہویا ہے محلے کی سرا دیاں دیواراں آپ تے ٹکراون لگ گئی ہیں نو شیروان آئی بادشاہ او سوہدا ہے کہ میرے جڑے پگ والے پیچن کھل گئے ہیں جڑے میرے محل دے دروازے ہیں آپ تے ٹکراون لگ گئے رب دا ایک بہت بڑا عالم آ جے دا نا ہا موڈ زام ظہور ہویا جس دی انگل اٹھاون دے نال باطل مٹدا پیا حق بلند پیا ہوندا باطل مٹدا پیا حق بلند پیا ہوندا اے جڑا عرب دا بادشاہ نو شیروانے دے کول آیا ہن ماحول بندا دا نعت پیا پڑھدا اے دے کول آیا اے زکیا تیری حالت ختم ہو گئی تیری بادشاہی مک گئی اج میں دس سن کیڑا ہے اے دا 570 عیسوی ہے معتبر روایت پیا پڑھدا اے دا تاریخ دی عنوان دے حوالے نال کائی گل کر سکدا اے زکیا یکم عام الفیل ہے
ایسا کہ جڑا اسلامی مہینہ ہے او دا پتہ ہی ایسا کہ ربیع الاول ہے اوسا کہ آج تاریخ کیڑی ہے اوسا کہ 17 ربیع الاول دے غیرت مند سورج آ کھول لئیے مزاج ملاویں شیعہ دے ذاکر کی میں پڑھ دن ملا جدا کہ 17 ربیع الاول دے غیرت مند سورج آ کھول لئیے جلدی دے نال ایتھے بادشاہ دی کرسی آئی اوتھے نال کرسی گھتائی مسکرا کے دا تو کرسی چھوڑ دے تیری مک گئی ہے وہ آ گیا ہے جڑا حق تے باطل دا نکھیڑا ہے جڑا حق تے باطل دا نکھیڑا ہے او دا اسا منایا جشن اسا شیعہ سنی رل کے تھیو ہیں اکٹھے تے میرا دل چاہندا ہے میں جتنا خطاب کراں میں سونے دی نلائن تے کراں سونے دی زلفاں تے کراں سونے دی کالی کملی تے کراں سونے دے بہن تے کراں سونے دے ٹرن تے کراں سونے دے بولن تے کراں سونے دے سمن تے پڑاں مینو ممبر کی قسم ہے جہاں ٹرن بولن سڑوں قرآن بنے اسے نو محمد آ دیں ہوں تھوڑا ماحول بن گیا تھوڑی طبیعت لگ گئی ہے اگلے ذاکر ذہن چ نکل گئے نے ہوں میری واری ہے ہوں میری گلیں غور نال سنیا نعت میں پہلی پڑھتا پیا بادشاہ محمد دنیا تے آیا بابا یہ جمدے نہیں یہ آم دن جمدے تو ساتے اسا ہے اسا جتے جمائے اتے چالی دیوارے عبادت نہیں ہوں دی سپیکر لے جا پلیت جامن والی پلیت آمن والا پلیت اور جتے محمد دا نوکر آوانی اتے دو عالم دا سار جھکایا ویندہ تو آنی سمجھ آن دی پہ یہ کہیں گا شیعہ ہے تو شیعہ رہو سنی ہے تو سنی رہو دیو بند ہے تو دیو بند رہو میرا کہنا رولا ہی کوئی نہیں لیکن ایک گل یاد رکھ جیڑا دین دا مہمار ہے اس دا نام حسین ہے حسین نو نہ چھوڑے جے دیا جا مدے ہو پیا فرمائیں دا آل حسین منی وانا من آل حسین اے دا نام ملا دے آج رسول دا دین مکمل ہویا آج اللہ دی پہچان ہوئی نبی سارے جناب آمنہ بن وہاب دے دروازے تے طاہر برا صاحب کتاب نبی صاحب کلمہ نبی امتی قطارہ چلائے کے نال کھلوتے سردار الملائکہ عرش مولا چھوڑ دیتا اپنے پرچہ اس ملکوت شماوی دے تخت نال مس چکیتے جنت دیاں پیاریاں ہواواں پرنا ہی سمیٹ لئی اس سننا بیٹھا جشن میں ممبر دی قسم اللہ کیا جی میں یوسف نو ستویں ہیٹ تو تلے نہ ہوں جن دیتا انجے میرے محبوب دے قدم او دے نلائم دے نامن قدم دے تلے تیرے پارو میں اور جڑا سردار الملائکہ محلہ نزول قرآن کراس کر کے جناب عمران دی حویلی دا طواف کر کے کیونکہ تیر برا پہلا میلاد میں آکھے علی دے گھر ہویا پہلا بانی جناب عمران پہلا عاشقی جناب عمران بندے روٹیاں تے عشق دی رٹ لائی ودن عشق سوکھا نہ ہوں دا عشق ہی زبان کٹی وین دی عشق ہی سر قلم ہوں ویندا عشق ہی گھر لٹی وین دا محمد دا پہلا عاشق پیاد ہے میرا پتر مرتا ہے تا مر ونجے عبداللہ دے پتر نو آج نہ آوے وطن نصیب ہوئی سونے دے امتی بیٹھے ہو سید میں بعد چاہ پہلے میں بھی امتیاں میں نو امتی ہوں اور تناز ہے اس سے دی جتی دے صدقے ساڑی شفاعت ہونی اے جڑی تجارت عام نہیں سناوا پہلی نعت 17 ربیع الاول دی عاشقاں نے رسول بیٹھے ہو دروازے تے پہلے کھلوتا جناب موسیٰ جناب موسیٰ دے نال جناب عیسیٰ جناب عیسیٰ دے نال پچھو قطار وچ نبی ہیں تیر بھرا اپنی کتاباں سینے نال لائی ہوئی نے اپنے صحیفے سینے نال لائے ہوئے نے جڑیاں کتاباں بکس انہاں دے اتے اتریاں نو سینے نال لائی ہوئی نے سامنے گزر ہویا جبریل دا ایا میری لائن سمجھے جدا جبریل گزریا او دے پرنچ پیاری خوشبو آئی کفوری جناب موسیٰ دا آواز آندا ہے
جبریل آج بڑی پیاری خشبو لائی ہوئی ہے اے جنت علی خشبو ہے تدی منت کریں دا صاحب کتاب نبیاں چاند میں اس نہ پر رہا تھے میں نہیں سما جا سار چاہ میں جدا کہ نہ پر رہا تھے میں تھے سما جا نبی دی جڑی حصے تے اتری ہوئی کتاب آئی او سینے نال لائی ہوئی آدھا ہی نہ پر رہا تھے میں نو سما جبریل جھنے کیا دا خموش ہو مجھ انہا پر رہا تھے انہا سمنا جدی مادہ نہ آمنا بن وہابے جڑا عبداللہ دا چانے ہن جبریل گیا اس جھولے دے قریب جتھے سونا ستو ہویا جتھے مدنی ستو ہویا جتھے سردار مکہ ستو ہویا جتھے کالی کملی والا ستو ہویا جتھے سونیاں زلفاں والا ستو ہویا جتھے قرآن دا مالک ستو ہویا جتھے علی دا سردار ستو ہویا جتھے امام الانبیاء ستو ہویا جتھے رئیس الانبیاء ستو ہویا جتھے نفیس الانبیاء ستو ہویا جتھے حسنین دا نانا ستو ہویا جتھے زیب زمانہ ستو ہویا جیندی جتی دی دھوڑ نہ جتھے نبی بنیا جتھے او ستو ہویا اس نبی نو چاہے اس پرتے جا کے پرواز کرن لگا موسیٰ دا آواز دا اسا پڑھنی ہے نعت تو نو نبی نو لے کے کتھے چلے ہیں انہیں پرتے سونا مدنی ہے تے جڑی جناب موسیٰ نعت پڑھی ہے اوہا میں نعت تو انو سنوائیں نا تو سو سلوات پڑھو تے میں نعت سنوا دے ماں بھائی گڑن سارے سر جھکا کے جو سید المرسل نے آگے نبی گڑن سارے سر جھکا کے جو سید المرسل نے آگے نبی گڑن سارے سر جھکا کے جو سید المرسل نے آگے نبی گڑن سارے سر جھکا کے جو سید مرسل نے آگے نبی کرن سار سر جگا کے جو سید المرسل نے آگے نبی کرن سار سر جگا کے جو سید المرسل نے آگے نبی کرن سار سر جگا کے جو سید المرسل نے آگے نبی کرن سار سر جگا کے جو سید المرسل نے آگے نبی کرن سار سر جگا کے جو سید المرسل نے آگے راضی بیٹھو نعت چنگی ہے چنگا پڑھتا پیا نبی کھڑے میں سارے ساتھ جھکا کے انسانی میں پڑھنی تے تو ان پتہ لگ ویسی جڑا سادہ نبی آیا فقط نبیاں نو شفاعت ملی ہے یا کہیں ہور نو یہ تسلی ملی ہے ہر بندہ میں دے ایک چیز لائن ایڈی وڈی ہے نا جڑی میں ہن پہ پڑھدا سانی پڑھنا چاہندا ہر بندے دا خیال میں دے اگے کے جاندا کہ میں بھائی نبی کھڑے نے سارا سر جھکا کے جو سید المرسل نے آگے نبی کھڑے سارا سر جھکا کے جو سید المرسل نے آگے میں جی خدا کو بھاگ لگ سر میں جی خدا کو بھاگ لگ سر خدا کو آج یہ یقین آگے سبحان اللہ سبحان اللہ سونا نارا حیدری دوجا نارا حیدری تریجا نارا حیدری چوتھا نارا حیدری پنجواں نارا حیدری قرآن دے ثواب ملے ہن میں لین بابا ایڈی وڈی پڑھنی ہے نا جیڑا بندہ آدھا میں اپنے بالا نال بولن دا ول نہیں آندا ایتھے او دی زبان جیڑی ہے عرش مولا دی سیر نہ کرے تے نعت پڑھن دا فائدہ کیڑا اللہ بادشاہ تانوں خوشیاں نصیب فرما بھائی محبوب بندہ تو بھائی سیاڑا ہے اے میں یقین کیتی کھلو تے ممبر تے کھلو تے تو بانی وی پرانا ہے تینوں ول آندا ہے بھائی ذاکر کیویں جوڑنے تے کیویں پڑھاونے میں بسم اللہ کراں محمد اے میری گل سن جائے محمد کتنے لفظاں تے مشتمل ہے میم ہے میم دال چار لفظ ہن چار نو ذہن وچ رکھنا تے اج 17 ربیع الاول ذہن وچ رکھنا تے محبوب بلال گھاری ذہن وچ رکھنا تے شیعہ سنی دی قطار ذہن وچ رکھنی تے فقیر سید دی 70 ذہن وچ رکھنی میم ہے میم دال چار لفظ ہیں انہاں دی ترجمانی کر رہی ہاں
ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਖਿਆਲ ਮੈਂ ਇੱਧਰ ਹੋਵੇ, ਤੇਰ ਭਾਈ ਲਾਈਨ ਸੁਣੀ ਹੈ, ਹਰ ਬੰਦਾ ਮੈਂ ਦੇਖ ਸੀ, ਇਹ ਚਾਰ ਲਫ਼ਜ਼ਾਂ ਤੇ ਦੀਨ ਅੱਜ ਮੁਕੰਮਲ ਹੋਇਆ, ਹੋਇਆ ਕਿਵੇਂ ਜਾ ਫਰੀ ਸਾਹਿਬ, ਹਰ ਬੰਦਾ ਖਿਆਲ ਕਰੇ ਸੀ ਤਿਆਗ ਕਰ ਰਿਹਾ ਕਿਵੇਂ ਭਾਈ ਕਿਤੇ ਟੁਰ ਗਏ ਹੋ, ਹਾਏ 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 ਜਾਨ ਮੀਮ ਹੇ ਮੀਮ ਦਾਲ ਬਬੂ ਬਿਰਾ ਜ਼ਿਹਨ ਚ ਰੱਖੇ, ਘਰ ਜੰਨਤ ਬਣਵਾਏ ਸੀ, ਇੱਥੇ ਜੰਤੀ ਮਖਲੂਕ ਤਵਾਫ ਕਰੇ ਸੀ, ਮੈਂ ਲੈਣੀ ਏਡੀ ਵੱਡੀ ਪੇਪੜਦਾ, ਤੈਰ ਭਾਈ ਦੁਆ ਕਰੇ ਸੋ ਜਾ ਫਰੀ ਸਾਹਿਬ, ਭਾਈ ਜਾਨ ਇੱਥੇ ਗੱਲਾਂ ਜਿਹੜੀਆਂ ਅੱਜ ਹੋਈਆਂ ਕਿਹੜੀਆਂ ਪੂਰੀਆਂ, ਹਰ ਬੰਦਾ ਮੈਂ ਤੇਰੇ ਅੱਗੇ ਬਾਤ ਸੁਣਵਾ ਕਿਵੇਂ ਭਾਈ ਹੇ ਮੀਮ ਤੋਂ ਬਾਲਾ ਮਰੇ ਰਾਜੀ ਬੈਠੀ ਹੋ ਜੀ, ਮਿਜ਼ਾਜ ਲੱਗੇ ਬੈਠੇ ਬਾਬਾ ਜੀ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਖਿਆਲ ਮੈਂ ਦਰੋਵੇ ਪੂਰੀ ਲਾਈਨ ਚ ਪੜਦਾ, ਹਰ ਬੰਦਾ ਮੈਂ ਦਰਵੇਖੀ ਅੱਜ ਸਤਾਰਾ ਰਬੀ ਉਲਵਾਲ ਹੋਇਆ ਕੇ ਵਾ ਸੁਣਾ ਕਿਵੇਂ ਭਾਈ ਪਤਾ ਕੋਈ ਨੀ, ਤੇਰੇ ਥੱਕੇ ਮਜਮੇ ਚ ਲੈਣ ਫਰਸ਼ ਪੜਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ, ਇੱਕ ਦੋ ਤਰਾ ਚਾਰ ਪੰਜ ਜ਼ਾਕਿਰ ਬੰਦਾ ਸੁਣ ਲਵੇ ਬੰਦਾ ਥੱਕ ਵੈਂਦਾ, ਇਹਨਾਂ ਦੀ ਤਾਰੀਫ ਹੈ ਸਰਦਾਰ ਉਲ ਮਲਾਇਕਾ ਨਹੀਂ ਥੱਕੇ, ਜਿਸ ਕਹਿ ਮੇਲੇ ਆਖਿਆ ਆ ਨਾ ਖਿਆ ਤੋ ਲਸਨਾ ਨਸਨਾ ਦਾ ਦਰਜ਼ੀਆਂ, ਕਹਿ ਮੇਲੇ ਆਖਿਆ ਮਸਕੀਨਾ, ਕਹਿ ਮੇਲੇ ਆਖਿਆ ਯਤੀਮਾ, ਕਹਿ ਮੇਲੇ ਆਖਿਆ ਅਸੀਰਾ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਸਤਾਹਨਾ ਰਬੀ ਉਲ ਵਾਲੇ ਬਬੂ ਬਿਰਾ ਲੁਤਫ ਲਵੇ ਮੈਂ ਦੀ ਲੈਂਦਾ ਜਵਾਨੀ ਮਾਣੇ, ਇਹ ਲਾਲੇ ਦਾ ਸਿਰ ਚੱਕਰੇ ਜਿਹੜਾ ਲਾਲਾ ਬੈਠਾ ਅੱਲਾਹੂ ਦੀ ਆਵਾਜ਼ ਲਾਵਣ ਵਾਲਾ ਲਾਲਾ ਸਤਾਰਾ ਰਬੀ ਉਲ ਵਾਲੇ ਨਮਾਜ਼ ਤਹੱਜੁਦ ਦਾ ਵਕਤ ਲੈਣ ਮੈਂ ਇਹਦੀ ਵਧੀ ਪਿਆ ਪੜਦਾ ਨਾ ਆਸ਼ਕਾ ਨੇ ਰਸੂਲ ਬੈਠਾ, ਨਮਾਜ਼ ਤਹੱਜੁਦ ਦਾ ਵਕਤ ਜਨਾਬ ਨੇ ਆਮਨਾ ਬਿਨ ਵਹਾਬ ਜਾਫਰੀ ਸਾਹਿਬ, ਇਹ ਮੁਹੰਮਦ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਅੰਮਾ ਫਰਮਾਇੰਦੀ ਹੈ, ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਦਿੱਠਾ ਹੈ, ਜੰਤੀ ਮਖਲੂਕ ਸਾਡੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ, ਜੰਤੀ ਹੂਰਾ ਸਾਡੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ, ਜਦੋਂ ਸਤਾਰਾ ਰਬੀ ਉਲ ਅਵਾਲ ਨਮਾਜ਼ ਤਹੱਜਦ ਦੀ ਮਖਦੂਮਾ ਤਿਆਰੀ ਕੀਤੀ, ਮੈਂ ਆਖਿਆ ਜੰਮਦੇ ਨਹੀਂ ਆਉਂਦੇ, ਅੱਲਾ ਭਲਾ ਕਰੀ ਅਸਾਂ ਉਸ ਨਬੀ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਜਿਹੜਾ 23 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਨਬੂਤ ਦਾ ਐਲਾਨ ਕਰੇ, ਅਸਾਂ ਉਹਨੂੰ ਮੰਨਿਆ ਜਿਹਦਾ ਕਾ ਸ਼ਾਇਦ ਆਈ ਤੇ ਉਹ ਨਬੀ ਆ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਖਰੀਦਦਾਰ ਹੋ ਗਏ, ਨਮਾਜ਼ ਤਹੱਜਦ ਦਾ ਵਕਤ ਹੋਇਆ ਹੈ, ਕਾਇਮ ਵਜ਼ੂ ਰੱਖਣ ਵਾਲੀ ਬੀਬੀ ਸਦੀਕਾ ਬੀਬੀ ਰਜ਼ੀਆ ਬੀਬੀ ਮਰਜ਼ੀਆ ਬੀਬੀ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮਾਂ, ਉਸ ਅੰਮਾ ਦਾ ਕਿਹੜਾ ਮਕਾਮ ਹੋ ਸੀ ਜਿਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਅੰਮਾ ਆਖੇ, ਹਾਏ ਮੇਰਾ ਅੱਲਾ ਹਾਏ ਮੇਰਾ ਅੱਲਾ, ਉਹਦਾ ਕਿਹੜਾ ਮਕਾਮ ਹੋ ਸੀ, ਬੀਬੀ ਰਿਵਾਇਤ ਕਰੇਂਦੀ ਹੈ ਸੁਬੋ ਫਜਰ ਦਾ ਵੇਲਾ ਸਾਦੇ ਕਿਆਲ ਮੁਹੰਮਦ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਬੈਠੋ, ਪੋ ਫੁੱਟਦੀ ਪਈ ਆਈ, ਪੋ ਫੁੱਟਦੀ ਹੋਵੇ ਦਾ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਦੇ ਤਹੱਜਦ ਪੜ੍ਹੇ, ਤੇ ਜਿਹੜਾ ਫਰੀਜ਼ਾ ਨਾ ਪੜ੍ਹੇ ਉਹਨੂੰ ਕਿਹੜਾ ਪਤਾ ਭੋ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਫੁੱਟਦੀ, ਤੇ ਉਹ ਸਿਤਾਰੇ ਜਗ ਮਗਾ ਰਹੇ ਹਨ, ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮਾਂ ਕੁਝ ਮਖਲੂਕ ਵੇਖ ਕੇ ਹੂਰਾ ਵੇਖ ਕੇ ਇਹਨਾਂ ਤੇ ਵੇਖ ਕੇ ਜਾਂਦੀ ਕਿਵੇਂ ਭਾਈ ਹਾਏ ਮਡਾਲਾ ਹਾਏ ਮਡਾਲਾ ਸੁਭਾਨ ਜਾਫਰੀ ਬੈਠਾ ਬੈਠਿਓ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਨਾ ਪਿਆਦਾ
دماں تو ساک کے ونجے گھر پڑھے تاریخ پہ پڑھدا کتاب دے لفظ پہ پڑھدا مینوں ان تاریخ پہ پڑھدا غلط بیان نہیں کرے جڑا جڑا آیا او دا مجرم ہوما محمد دی ماں تیر ویرا خراما خراما جڑ کے کریما بادشاہ دی بادشاہ ماں زیر لب مسکرا پئیے یہودی لب کھول کے فرما کے رہی کہ میں بھائی ستار دے باج بجر دئیے تے میری ہو سبحان سبحان اچھا راضی تو بیٹھے ہو نا نوکری تو چنگی پہ دینا تا پروگرام ہوتا لے نگلی پڑھ چھوڑا جوانا تو دل ہے ہوں بی پی فرمائندی ہے بھائی یہ ہوراں چلیاں گئی ہیں تو میرے پتر کا نزول ہو گیا ورود ہو گیا سامنے بلا تشبیح میرا شہزادہ تو جناب آمنہ بن وہاب جوانی ماں نے اپنے بادشاہ پتر نو ہتھ تے چایا بی بی فرمائندی ہے میں ڈٹھا ہے فرشتیاں دی قطار لگی ہوئی ہے تیر بیرا فرشتیاں دی قطار آئی بھائی جان سمجھے سو میں لکھ سکتا فرشتیاں دی قطار آئی اگو جبریل جبریل دے پچھو میکائیل جڑے بندے زاکر سن دے میکائیل دے پچھو اسرافیل ملائک تر دے آندین ہتھ اچ کوثر دا جام ہے کیا سندا ہے یار ہتھ اچ کوثر دا جام ہے بی بی دے کول آئے مخدومہ محمد دی اماں بادشاہ محمد دے اساں نے کوثر دے نال غسل دینا سات چانا ہائے میرے اللہ پتہ چھو سید کے پڑ گیا کوث میں میلاد کھلا پڑدا کوثر دے نال غسل دینا ہے بی بی فرماندی میرے پتر تے غسل سوال ذہن وچ رکھ لو جواب میں دینا ہے میرا پتر میں دماں تو ساگے پڑھ رہا میرا پتر تے غسل سچا میں تیر بھائی میرا پتر تے غسل کتے پاک بالا تر ملائکہ دے نال پونہ پیا تے رحمان بھیجیا ہے غسل دے بی بی آکھے لو مزمل دے مالک جبریل پرانے کمی ہتھ تے لیا جدہ جبریل لے لیا ہے نا بھائی جان ہن بی بی فرمائیں دی ہے کی نے ایک برتن لیا اسے شہزادے نے بہایا نے کوثر دا پانی اتے پایا نے تلے پانی کٹھا پیا ہوندا بی بی پوچھے پانی کٹھا کیوں پہ کریں دے کیڑا بندہ جڑا دا میں میلاد سنن گیا تے مینوں گلاں دی سمجھ نہیں آئی با تو اپنے نصیباں دا گلا کرے اے پانی کٹھا کیوں پہ کریں دے سچ آویں بابا جشن محمد میں سلیمان محمدی کی نشانی دیکھی میں نے لفظ علی پہ شیعوں کے ضعیفوں کی جوانی دیکھی تاری زندگی میں یہ جنتی ماحول بنے ہویا ہے میں بسملہ کراں بی بی فرمائیں دی ہے محمد بادشاہ دی اماں جابی صاحب بی بی فرما رہی ہے او ملیکو یہ پانی کٹھا کیوں پہ کریں دے ہو کوثر نو کوثر نال نوایا نے یاسین نو کوثر دے نال نوایا یاسین نو کوثر دے نال لوایا نے اے پانی کٹھے کیوں پہ رہندے ہو سردار الملائکہ گواہ دیا بی بی دے قدماں تے دھیمی نگاہ کیتی محمد بادشاہ دی اماں دروے کے آدھا کہ کیویں بھائی اے سید الانبیاء دی ماں دے اساں کو سمجھے تو اپنا نوکر ہائے بن اللہ ہائے بن اللہ میں بسم اللہ کراں حسین دی ماں راضی ہونے بھائی تیرے سنن دی کیا بات ہے تواڈی کیا بات ہے بی بی کیا فرما رہی ہے بات سنوا کے میں بھائی اے سید الانبیاء دی ماں دے اساں کو سمجھے تو اپنا نوکر اے پانی کو سر دے وچ ملا کے لذیذ کرنا ہے آپ کو تے اے لال تیدا رسول بڑھتی اے لال تیدا رسول بڑھتی اے حادی المرسلین تبیت لگتے آدھے مزاج لگتے آدھے سوال و دل ملاد نہ کرے آئے بم بلاسٹ کرا دی سائیں میں آخیا بد بخت موت زندگی کا جڑا کنٹرولر ہے سونے کا غلام ہے محبوب نے آخیا کیا کرے سو انہیں آخیا مرا دی سائیں میں آخیا کہ مت سوچ کہ ہم تیری طاقت کے تلے ہیں مت سوچ کہ ہم تیری طاقت کے تلے ہیں یہ بمب تو پہلے بھی کئی بار چلے ہیں ارے تو قتل کر کے رسم یزیدی کو نبھا لے ہم بھی تو کسی ماؤں کی دعاؤں سے پلے ہیں
ਬਾਤ ਸੁਣਾਵਾਂ ਹੋਰ ਦਿਲ ਲੱਗਦਾ ਨਾ ਮਿਜ਼ਾਜ ਮਿਲਦੇ ਆਂਦੇ ਜਸ਼ਨ ਤਾਂ ਸਾਰੇ ਥਾਂ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਸਲਵਾਤ ਬਲਾਨ ਪੜ੍ਹੋ ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਅੱਛਾ ਇੱਕ ਜਿੱਕੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਜਿੱਕੀ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਜਿੱਕੀ ਪੜ੍ਹੋ ਮੈਂ ਬਾਬਾ ਜੀ ਬੋਲਾ ਰਹੀ ਹਾਂ ਸਾਡੇ ਮਨ ਉੱਚੀ ਆਖੇ ਤਾਂ ਉੱਚੀ ਪੜ੍ਹੀਂਦੀ ਮੈਂ ਪਹਿਲਾਂ ਹੀ ਆਖਾਂ ਜਿੱਕੀ ਪੜ੍ਹੋ ਵੱਲ ਉੱਚੀ ਤਾਂ ਪੜ੍ਹਦੀ ਹਾਂ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਛੁਪ ਛੁਪ ਕੇ ਤੂੰ ਹੈ ਦਰ ਕੀ ਅਦਾਵਤ ਪੇ ਤੁਲਾ ਹੈ ਛੁਪ ਛੁਪ ਕੇ ਤੂੰ ਹੈ ਦਰ ਕੀ ਅਦਾਵਤ ਪੇ ਤੁਲਾ ਹੈ ਜੇ ਜਾਣ ਲੈ ਪਰਦਾ ਸੇ ਕੋਈ ਦੇਖ ਰਹਾ ਹੈ ਅਰੇ ਹੈਦਰ ਕੀ ਅਦਾਵਤ ਮੇ ਜ਼ਬਾਨ ਖੋਲਨੇ ਵਾਲੇ ਜੇ ਤੂੰ ਨਹੀਂ ਤੇਰਾ ਲਹੂ ਬੋਲ ਰਹਾ ਹੈ ਸੋਹਣੇ ਦੀ ਆਮਦ ਦਾ ਮੈਂ ਸਿਲਸਿਲਾ ਨਾਦ ਮੁਸਲਸਲ ਸ਼ੁਰੂ ਰੱਖੀ ਖੇਲਾਂ ਅਤੇ ਤੁਸੀਂ ਮੁਸਲਸਲ ਮੇਰੇ ਨਾਲ ਹਮ ਸਫ਼ਰ 'ਚੋ ਜਿਤਨੇ ਆਏ ਹੋ ਦਾਨੇ ਦਿਨ ਮੇ ਸੁਖਨੇ ਪੁੱਤਰ ਬਤੂਲ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਤਾਜ ਨਾ ਕਰੇ ਮੌਲਾ ਤੁਹਾਡੇ ਘਰ ਆਬਾਦ ਤੇ ਸ਼ਾਦ ਕਰੇ ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਨਗਰੀ ਵਸਾਵੇ ਇਹ ਮੈਂ ਹਰ ਨਾਤ ਤੋਂ ਬਾਅਦ ਦੁਆ ਮੰਗਣੀ ਨੇ ਇਹ ਨਾ ਸਮਝਿਆ ਬਈ ਸਹੀ ਉਦੋਂ ਪੁਰਬਾਸ਼ ਹੋਇਆ ਕਲਾ ਮੈਂ ਤਾਂ ਸ਼ੁਰੂ ਹੀ ਹੁਣ ਪਿਆ ਕਰਦਾ ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਪੜ੍ਹੋ ਨਿਕਲੇ ਹੋਏ ਬੰਦੇ ਉੱਠਾਂ ਤੇ ਚੜੇ ਹੋਏ ਉੱਠਾਂ ਦੀਆਂ ਨੁਕੇਲਾਂ ਸੋਹਣੀਆਂ ਮਹਾਰਾ ਗੱਲਿਆਂ ਸੋਹਣੀਆਂ ਗੰਜੀਆਂ ਘੋੜਿਆਂ ਤੇ ਚੜੇ ਹੋਏ ਗਲੀਆਂ ਸਜਾਈ ਹੋਈਆਂ ਨੇ ਹੱਥਾਂ ਹੀ ਤਸਵੀਆਂ ਦਰੂਦ ਪੜਦੇ ਆਉਂਦੇ ਬਾਵੋਜ਼ੂਏਨ ਖੰਡਾ ਪਛਾਣੀਏਨ ਕੋਈ ਮਹਬੂਬ ਬਿਰਾ ਦੇ ਘਾਰੇ ਕੋਈ ਹੁਸੈਨ ਦੇ ਘਾਰੇ ਕੋਈ ਅੱਲਾ ਦੇ ਘਾਰੇ ਕੋਈ ਮੰਦਰ ਚ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਹਰ ਕੋਈ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਉੱਥੇ ਠੀਕ ਹੈ ਲੇਕਿਨ ਅਸਾਂ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਮਹਬੂਬ ਦੇ ਘਾਰ ਸੋਹਣੇ ਦੀ ਆਮਦ ਤੇ ਆ ਕੇ ਗਵਾਈ ਖੁਸ਼ੀ ਖੋ ਬਾਗੋ ਰੰਗ ਹੈ ਰੋ ਪੈਰੋ ਦਿਲ ਵੀ ਹੈ ਬਾਵਲ
درزو دل بھی ہے باولو چاہی ہے درزو رحمتوں کی گھٹا مرحبا مرحبا یا رسول اللہ بولو محمد مصطفی مرحبا مرحبا حیدری یا علی زندگی ہوے ماں پیو نو مصیبتوں میں پتر جی تمہاری ذہنی نفاست کی داد دیتے ہیں تمہارے پیار کی عزت کی داد دیتے ہیں جب بھی لگاتے ہو نعرہ حیدری تو عرش پر ملکوت تمہاری ماں کی شرافت کی داد دیتے ہیں محبت تو دور رہنا لین بننا چاہتا اتھے کیوں آیا ہے اس گھر کوئی نہ آنا چاہتا سی لیکن اج آ گیا ہے وہ وجہ کیا ہے بندے نسبت نہ لان تھی لاؤڈ سپیکر نہ لاؤ ان گل میں سوزی نال ذکر کرنا ہے اے ذکر سننا ہے او بیٹھا او ذکر کرایا ہے اے نسبت ہے بندے نسبت سے قائم ہیں تے نسبت عقیدے نال ملدی ہے جب وشا بسے تے کیوں آیا ہے محبوب دے گھر وجہ کیا ہے محبوب دے گھر محبوب دا ذکر محبوب دے گھر محبوب دی آمد محبوب دے گھر محبوب دا نزول آئے کیوں آئے تے وجہ کیا ہے لین بنا چاہندا ہر بندے دا خیال مند رہو کیویں بھائی سارے بول سو بسملہ کرا بہت سونا سنیا نے نوکری پسند آتی پی محبوب دے گھر محبوب دی آمد رسول آیا بے آخیا بانی اسلام آیا تے آخیا تاجدار مدینہ آیا سے آخیا سروت والا آیا جیم آخیا جلیل القدر آیا اے آخیا بیبی خدا آیا خاتم انبیاء آیا دالا کیا دو جہانا دوالی آیا لالا کیا ذالک الکتاب آیا ریا کیا رحمت للعالمین آیا زیا کیا زمانے دا امام آیا سینا کیا ساتھی کوثر آیا شینا کیا شافی محشر آیا باوجود اسا سارے رل کے محبوب دے گھر محبوب دی آمد تے آ کے رہے ہر بندہ خیال میں لوگ کیویں بھائی دل کا ذکر ہے نبی دے منور کرو پیار کی دار کی رام منور کرو پیار سے پیار کی رام منور کرو پیار سے پیار کی رام منور کرو پیار سے پیار کی رام منور کرو جشن برپا کرو تبھی لگ دیا پہ دل ہم سفر ہوتا پیا ہے مدینے چلیے ان گلیاں کا طواف کریے جتھے سوڑ ہم مطمئن اچھا اے مدینے فقط ونجن نال کام نہیں بنتا مدینے بندہ ونجے تے عقیدت والے پھول نال ہو میں دربار دا سجا تا نشینا میرا برا جانتا ہے
پیر نظیرالدین نظیر فرمائندے ہیں ایک گل ذہن وچ رکھو مسلمان وہ اپنی جماعت نو آدے پیان یہ اہل بیت گھر کے ہیں اصحاب در کے ہیں گھر تے در نو قائم رکھ تے مدینے ونجنا ہے تے کیوں ونجنا ہے میرے عزیز دی لکھی ہوئی نعت سنواواں راضی تو بیٹھے ہو نا بابا سونا بیرا تیری زندگی دراز ہوئے فقیر سید تیرے حق کی دعائیں کھلا کریں دا تو سون جی نعت سنواونا چاہندا مولا دی قسم ہے بیرا دا حکم تے وعدہ پورا ہو گیا نعت ایڈی سونی پیا پڑھدا نا جڑی ہن میں پڑھنی ہے جویں تسا سونا سنتے پئے ہو میرا دل ایں سونی نعت پڑھ حسین دی ماں تے راضی ہوے زبان دی طاقت قائم ہووی ہتھاں دی توانائی قائم ہووی جوانی قائم ہووی عزت قائم ہووی سونا کہیں دے محتاج نہ کری اے جڑا جذبہ ہے دلاں وچ قائم رہی اے جڑی تیری انا ہے محبت ہے مودت ہے اس دے نال انشاءاللہ سدا وس دھرویں تے میں باہر آ تا کے کنا کیویں بھائی میرا رسول
دل لگیں مزاج لگیں رعایت نہیں بھٹیوٹ سیداں زاکرہ دے دل تے نقشے جیتے سید رویں تے سیدہ دے نانے دی آمد ہوئے تے سیدہ دے منہ نالے ہوئے تیر برا میں ایک لائن پڑھنی ہے میرے عزیز دی لکھی ہوئی مولا دی زبان ہے جو ہور برکت پاوے قلم دا سفر تیزی نال میرے تنگے پڑے جعفری شاہ زندگی دا پتہ کوئی نہیں لاہور لاہور ہوندا جھنگ جھنگ ہوندا تدا خیال ہوئے جھنگ دی لائن پڑھنا چاہنا جتھے محبت تقسیم ہوندی ہے جتھے بندے بندے نال وقت نہیں بہندے نوں جھنگ آندا ہن لائن سنے یہ سادا رسول کیا ہے ہر بندے دا خیال میں ہوے کیویں بھائی میرا رسول ہے ممبر دے میں آتے تیری میری گلنا ہو رو میں نا لیکن سونا پہ سن دے ہو ملکوتی سفران دی سائر کرواؤنا چاہنا بندے ہون ودن ملاد منے دے پہلے ملاد عرش مولا دے منایا گیا تیر برا اتھے زاکر کونہ زاکر میں دسنا وانٹ تسا کرنی بھائی شید گال کے لی وڈی کر گیا عزیز دی لکھی ہوئی اتھے میزبان کونہ اتھے ٹکر کہیں دیتا تے ملکن کہہ رجایا تے اللہ دے بندے نے کہہ رجایا بندے یار بھولی پہ ودن بابو انہاں نوں سمجھ نہیں آندی وچوں حسین کڈھ لو تے اللہ دے بندے رجدے ہی نہیں ہائے میرا اللہ جعفری صاحب بندے دی بھوکی نہیں مکنی اے حقیقت ہے لیکن میں دسنا ہے پہلا میلاد کتھے ہویا کہندے گھر ہویا ہے باندی کون ہن کی ہن جے کئی ہور ہن ہن سر جاویں تے میں ڈگری یافتہ صدر پڑھنا چاہندا نہج البلاغہ چوں صدر پڑھ رہی ہاں جڑی ہن پہ پڑھدا ہر بندے دا خیال میں رہے تے آ کریا کہ میں بھائی میرا رسول محبوب میں کوہ کیا بھائی ایک قصیدہ جناب عباس دے سنوائے بسم اللہ کیونکہ میں تیر بھائی جتھے ہی پڑھیا میں مزو پڑھدا بسم اللہ نکل بانی جشن بھائی محبوب سرے رسانی اکھیا بے چار رکھیا ہے جناب عباس دا قصیدہ جڑا چوں لے آدا اچھا میں کوئی ہور سنوا دیندا بسم اللہ صلوات مل کے سارے سونی پڑھو اتار سکی عباس پڑھدا پتہ جناب عباس دے جشن دا قصیدہ سنوائیں بسم اللہ ناراض نہ ہوئے بھائی صلوات مل کے سارے سنی پڑھو صلوات اونچی پڑھو اونچی صلوات اے بانی دا حکم تے میں تیرے بھائی موضوع چینج کیتا ورنہ میری زاکری کتاباں بھریاں پئیاں میں
جس بادشاہ دی آمد ہوندی وہی پڑھدا. دنیا میں سج گئی ہے وفاؤں کی سلطنت. محبوب برادر دنیا میں سج گئی ہے بھائی جان وفاؤں کی سلطنت. عباس با وفا کی جو تنزیل ہو گئی, عباس با وفا کی بھائی جان جو تنزیل ہو گئی, اور غازی کو زہر کر کے خدا مطمئن ہوا. غازی کو زہر کر کے خدا مطمئن ہوا کیڑی وجہ؟ اب سجدہ کے حکم کی تعمیل ہو گئی. اچھا تیرا پیار ویکھ کے پوچھا لوگوں نے عباس جری کیسے تھے, پوچھا لوگوں نے سوال اٹھ دینا بابا جی, پوچھا لوگوں نے عباس جری کیسے تھے, کیسے اتوار و خسائل تھے, بھائی جان سخی کیسے تھے. میں سوچ رہا تھا کوئی برجستہ جواب منہ سے بے ساختہ نکلا کہ علی جیسے تھے. محبوب میرے تو کسی بندے سوال کیتا بھائی جناب عباس دا علم لیندے ہو, گھر جناب عباس دے تذکر کریندے ہو, یار شاہ دی کوئی وجہ ہے؟ میں کہ گل سن, کم سنی میں میرے بچے بہادر ہو گئے. کم سنی میں میرے بچے بہادر ہو گئے, لوریوں میں سنتے سنتے تذکرہ عباس کا. تو بھائی غازی سردار دا قصیدہ وقت ولد سال جب برآمد حکم ہے تو چولی سنوا دے سا سلوات تو چی پڑھو تو قصیدہ سنوا دے ماں بھائی. جشن عباس دے دربار کا سچ ہوئے نے, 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 سچ ہوئے جشن عباس دہے تے بار گا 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 سچ ہوئے عاشق رسول لائم سنواوا غازی دے مرید بیٹھے ہو, مشکل گشا دے پتر دے منن والے بیٹھے ہو, حلالی نوکر بیٹھے ہو. بسم اللہ غازی نہ ہر بندہ نہیں منے دا, غازی نو منے دا جے دی ماں صدیق ہوئے. او غازی دے مرید بندا ہے, اسا غازی نے کیوں منیا ہے, غازی نے کیوں منیا ہے, نہیں امام ہے ول کیوں منیا ہے, ول کیوں منیا ہے, ہر بندے دا خیال نظر ہوے غازی دے دا کیا ہے. مبو بلا دے ہو تے تمیل تیر بھائی آ کے کہہ جاندا کیویں بھائی, اے عمر مدین دلالے تے غازی مولا بڑا لجبالے. کوئی بندہ تو میری لین سمجھن والے بیٹھو سا حال ہو میرا بھٹیوٹ وستا رہا ہے نگری آواز سے تو سجیو غازی سردار نو کیوں منیا ہے. بابا جی رومن والی گلا ہیں اسی چ معرفت ہے نا, معرفت والے لوگ رو پاؤں کیونکہ زہرا دی دعا دا نا عباس ہے. میں بسم اللہ کرا غازی نے کیوں منیا ہر بندہ مذہب کے بعد سنوا کے میں بھائی, اے مال بنے ہیں دلالے تے غازی مال بڑا لجبالے, اے مال بنے ہیں دلالے تے غازی مال بڑا لجبالے, بولو بولو سفیلہ
ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਕਹਿ ਬੰਦੇ ਪੁੱਛਿਆ ਵੀ ਜਨਾਬ ਅਬਾਸ ਦੇ ਹੁਣ ਜਸ਼ਨ ਮਨਾਉਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ ਬਿਸਮਿਲਲਾ ਅੱਗੇ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦਾ ਮਨਾਉਂਦੇ ਆ ਸੈਯਦ ਉਲ ਸਾਜਦੀਨ ਦਾ ਮਨਾਉਂਦੇ ਆ ਤੇ ਹੁਣ ਜਨਾਬ ਅਬਾਸ ਦਾ ਹੀ ਮਨਾਇਆ ਨੇ ਤੁਹਾਡੇ ਬਾਹਰ ਇਮਾਮ ਹੈ ਜੀ ਇਮਾਮ ਤਾਂ ਨਹੀਂ ਮੈਂ ਆਖਿਆ ਇਮਾਮ ਨਹੀਂ ਪਰ ਇਮਾਮ ਇਹਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰੇਂਦੇ ਨੇ ਇਹ ਬੜਾ ਇਜ਼ਤ ਆਲਾ ਹੈ ਕਿਆ ਦਿੰਦਾ ਹੈ ਮੈਂ ਆਖਿਆ ਜੇ ਦਿਲ ਸਾਫ਼ ਕਰੇ ਤੇ ਘਰ ਮਲਾ ਨਾ ਤੇ ਤੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਗਾਜ਼ੀ ਸਰਦਾਰ ਕਿਹੜਾ ਵਜਾ ਪਿਆਰਾ ਤੁਹਾਨੂੰ ਕਿਆ ਦਿੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮਾਬੂ ਬਿਰਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਹੈ ਤੇਰੇ ਹੁਕਮ ਦੀ ਤਮੀਲ ਹਰ ਬੰਦਾ ਖਿਆਲ ਮਦਰ ਕਰੇ ਗਾਜ਼ੀ ਸਰਦਾਰ ਦੇ ਜਸ਼ਨ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਮੁਕਰੂਨ ਜਿਹੜੀ ਗੱਲ ਸਮਝਾਈਏ ਉਹ ਲੈਣ ਪੜਨਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿਵੇਂ ਭਾਈ ਤੂੰ ਜਸ਼ਨ ਆਵਾਜ਼ ਮਨਾ ਲੈ ਤੇ ਦਿਲ ਦੀਆਂ ਯਾਦਾਂ ਮਨਵਾ ਲੈ ਇਸ ਤੋਂ ਤਾਂ ਬੰਦਾ ਸ਼ੇਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾ ਬਾਬਾ ਵਧੀਆ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਪਹਾੜ ਆ ਲਿਓ ਅਸਾਂ ਕਿਉਂ ਮੰਨ ਸਾਰੇ ਬੋਲਿਆ ਭਾਈ ਕਿਆ ਬਾਤ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਜਵਾਬਾਂ ਨਹੀਂ ਕਰਕੇ ਆਖਿਆ ਹਰ ਬੰਦਾ ਮੈਂ ਵੇਖੇ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਆਪਣਾ ਵਿਚਾਰ ਹੈ ਉਹਦੀ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਹੈ ਤੁਹਾਡੀ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਹੈ ਬੋਲਣਾ ਉਸ ਹੁੰਦਾ ਜਿਹਦਾ ਬੋਲਣ ਬਾਹਰ ਮੈਨੂੰ ਪਸੰਦ ਆਉਣਾ ਹੈ ਹਮਨੇ ਉਸ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਬਾਹਰ ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਹਰ ਬੰਦਾ ਆ ਨਹੀਂ ਸਕਦਾ ਸਾ ਕਿਉਂ ਮਨੇ ਮੈਂ ਜਿਸ਼ਨ ਹਰ ਬੰਦਾ ਮੈਂ ਵੇਖੇ ਕਿਵੇਂ ਭਾਈ ਤੂੰ ਜੇ ਚੱਲ ਆਵਾਜ਼ ਮਨਾ ਲੈ ਤੇ ਦਿਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਮਨਵਾ ਲੈ ਤੂੰ ਜੇ ਚੱਲ ਆਵਾਜ਼ ਮਨਾ ਲੈ ਤੇ ਦਿਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਮਨਵਾ ਲੈ ਗਾਜ਼ੀ ਦੇ ਨਾਂ ਤੇ ਜਾਨ ਵਹਿੰਦੀ ਤੇ ਲੱਗੀ ਜਾਵੇ ਇਸੇ ਕਹਿ ਮਰਾ ਦੇ ਸਾਂ ਮਰਾ ਦੇ ਸਾਂ ਮੇਰਾ ਅਜ਼ੀਜ਼ ਇਧਰ ਵੇਖ ਕੇ ਕਹਿੰਦਾ ਕਿਵੇਂ ਭਾਈ ਮਿਜ਼ਾਜ ਲੱਗ ਗਏ ਆਖਰੀ ਲਾਈਨ ਸੁਣਾਵਾਂ ਤੁਹਾਨੂੰ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਤੇ ਸਲਵਾਤ ਤਾਂ ਪੜੋ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਮਮਨੂਨ ਹਾਂ ਤੁਹਾਡਾ ਮਸ਼ਕੂਰ ਹਾਂ ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਾ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲਿਓ ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਸ਼ਕ ਵਾਲੀ ਇਬਾਦਤ ਕੀਤੀ ਅੱਛਾ ਜੀ ਇੱਕ ਨਾਥ ਹੋਰ ਪੜ੍ਹੀਏ ਭਾਈ ਮਬੂ ਹੈ ਅੱਛਾ ਉਹ ਵੀ ਸੁਣਵਾ ਦੇਣਾ ਸੁਣਵਾ ਦੇਣਾ ਤੁਹਾਡੇ ਹੁਕਮ ਦੀ ਤਮੀਲ ਨਾ ਕਰਾਂ ਤਾਂ ਟੁਕੁਰ ਕੀ ਤੁਕੁਰ ਹੈ ਬਿਰਾ ਚੰਗੇ ਹੋਵੇ ਤਮਾਣ ਆਉਂਦਾ ਹੈ ਨਾ ਮੈਂ ਖੁਸ਼ਾਮਦ ਨਹੀਂ ਕੀਤੀ ਬਾਤ ਵੋ ਕਰਤਾ ਹੂੰ ਜੋ ਦਿਲ ਕੋ ਭਾਤੀ ਹੈ ਯੇ ਸਨਾ ਤੋ ਅਰਸ਼ੇ ਬਰੀ ਲੈ ਜਾਤੀ ਹੈ ਅਰੇ ਮੁਝੇ ਕਿਸੀ ਕੀ ਬਾਤੋਂ ਕਾ ਕਿਆ ਅਸਰ ਮੇਰੀ ਤਨਖਾਹ ਤੋ ਸ਼ਾਹ ਨਜਫ ਸੇ ਆਤੀ ਹੈ ਇੱਕ ਹੋਰ ਬਾਈ ਜਾਨ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸਲਵਾਤ ਮਿਲ ਕੇ ਬੁਲੰਦ ਪੜੋ ਸੋਹਣੀ ਨਾ ਸੁਣਵਾ ਦੇਵਾਂ ਬਾਈ
رسول دا اللہ بکرا بنا جشن میں ایک نو بڑی کھلا دو بڑی کھلا ہوں اپنے آپ نو تیار کر رہا ہے لائن تیرے حوالے پیا کریں دا فقیر دی لائن بندے سال تا یاد نہ روے بس زہرا دے پتر دی جتی جالی دھوڑا لی گزا دا فائدہ ہی کوئی نہیں اتنے جہاز تے چڑھ ویندا ہے بہت جچ پیسے گتیندا جڑا کمان دے وچ ہوئے ہوندا طاہر بھرا استینہ الٹ لا کدے ویندا پیا ہائی تے ویندا سونا پیا دا بندے دا پتر بن کے آویں سونا پیا ایک گل تے عمل کرے تو جڑا ادھے نہیں وہدا وہ کہیں کھاتے چو نہیں پیسے ہوئے تو وجنا چاہیے یہ نہ کہ بھائی سیا دادا پیا نہ ونجو ونجو لیکن سونا پیا جو تلے آن تو میں خوش ہوجن والا پوچھتا ہے نماز پڑھ کے آوا سرکار آدھا پڑھ لائے مگر ہور شرط روزے رکھ کے آوا سرکار دا قائم کر لائے مگر ہور شرط بابا جی ونجن والا دا شرط کیڑی ہے جن دے کول ونجنا او حکم دے کے اپنے ظاہر تے حاجی نو آ کریا کیویں بھائی پاک نبی دے دے دا جیڑا دل وچ بغض رکھے دا پاک نبی دے دے دا جیڑا دل وچ بغض رکھے دا پاک نبی دے دے دا جیڑا شوال نہ یوں سر خدا تو پوشا کہتے ہیں
نبی جھک جھک کے صلی اللہ کہتے ہیں آپ کو اسے بشر کہنے سے پرہیز کرو, ارے جس کے داماد کو کچھ لوگ خدا کہتے ہیں. بیٹھے ہو تھوڑی طبیعت لگی سونا بھی رات تم بھی خوش بیٹھا ہے. میں جو تم جھنگو ٹورے آدھو آئندے ہیں بتول دے بابے دی آمد تے وہ تا حرامی ہے جڑا خوش نہ ہوئے. من ممبر دی قسم ہے میں اپنا پیاندا سارے دے نال مل کے رل کے گل کڑی کلک رہنا کیویں بھائی. اللہ بکرا عبداللہ کی نشانی نہیں دیکھی, اے چشمہ زلیخا تیرا دب گھٹ وہی پر, ارے تو نے ابھی محمد کی جوانی نہیں لگتا ہے اپنے جبائے کے سچا لگتا ہے اور نور کو بشر دے نال لگتا ہے میں نو اصل حرام دا بچہ لگتا ہے. طبیعت لگی ہے میں اگلے جشن تے پڑ ویسا میں بسم اللہ کراں. امیر دی گل نہیں, غریب دی گل نہیں, شریف دی گل نہیں, بدماش دی گل نہیں, گل عقیدے دی ہے, گل حلالی دی ہے, موالی دی ہے, مس دی ہے, قلندر دی ہے, غوث دی ہے, ابدال دی ہے, ولی دی ہے, فقیر دی ہے, فقیر کے کلا دے, فقیر کے کلا دے, فقیر کے کلا دے. ہر بندے دا خیال بدلو کیوں بھائی. اللہ وکرا جنت کے سکیفوں میں گلی ڈھونڈ رہے ہو, اگر ملنا ہے اس کو تو میرا آج پہ جاؤ, ارے تم لوگ کتابوں میں علی ڈھونڈ رہے آدھن حلالی موالی سارے اکھو دم مسکرن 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 درما Kalandar, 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 Kalandar,
Allah wakhra banaye خود شرما کے مروے سی مومن دی رش دی زد دے وچ اج اپنے اپ وچ ڈروے سی ہن منکر دے سینے وچ میں کروں فائر عقیدت دا او یا ود ویلا اپنے جوڑ دے سی یا بستر جا کے مروے مزاج لگے تمیتا لگیان راضی بیٹھے ہو بطول دے بابے دی عزت تے حرامی راضی نہیں ہوندا حلالی راضی ہوندا میں تائی بارا سولیاں نہ رل کے تارے حکماں دی تمیل کر کے تے آ کریاں کیویں بھائی اللہ وکھرا بنایا رتبار زول دا جنا جشن منایا اے آقا دا اوناں جنت وچ پرمانن ڈومنا اے جڑے علم تے فتوی لیندے ہن اوناں معاشرے وچ سائی لین ڈومنا اے کرسی دی اس شہر دے وچ جنا اٹھ کے نعرہ لاوڑا ہے او میں ملک بیانا اس تے پاک رسول بھی خوش ہو بڑا ہے اٹھ کے بھائی بولا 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 زمین نگر اندر مادی دعا مانگ کے بجائے دعا مانگ کے بجائے دعا منگنی چاہیے عبادت دی کثرت نال دعا منگنی چاہیے میرا کریم اللہ دانے دل میں سکھنے جتنے قدم چل کے مومنین مومنات شیعہ سنی ویر اس عبادت وچ شامل ہوئے انہاں دے قدم عبادت شمار فرما بیماراں میں حقیر سمیت صحت کامل و عاجل عطا فرما تنگ دستر دی تنگ دستی دور فرما قرض داراں دے قرض غیب تو ادا فرما میرا کریم اللہ آخری حجت اجل ظہور فرما خصوصی دعائیں استدعا ہے میرے بھائی محبوب دا خرچ اخراجات نظر نیاز لنگر توام جتنا کوچھے تمام کی تس بار میں دی کچہری چ منظور و مقبول فرما فقیر قاسمی شیداں او دے حق دعا گواں او دے ہتھ کے کمینے دے محتاج نہ کر پریشان مومنین نو خوشیاں نصیب فرما قائم آل محمد اجل ظہور فرما